ويزرو يمار أصبغاي بحالا أب كتما أخصوم استفلالي وصيتات بالتنا أب جزءن بمدلاو يشتا ويزرو يمار كم زبلو سرحت وصيت بالتنا زجمرو قدم 5 عامت ب20 كابيتاليوم جمركو 5 عامت هي غيره نشتي غيرنا هنا جمرنايو تاو ندعنا نشتي ودي بزحنا كارخة لنا ناي كابيتال 20 هي نو 20 هي جميل فرياتو شرو حلوت طحني أو عخون حاسيونا طحنا كله قمامات لنا ناي والترنا كلنا نسرح مسترها مروح حاوسنا سرحنا بربرة أرينا طحنا ون كميمنا نشيتنا مجمريا أنت جمرت له بالتنا سرحي لي حسوا ما كم يجرى خيخ جمرة كم يجرى خيخ سرحي لي حسوا ما قمتنا جزانا سرحني حضرنا جزانا نجورا يجزفني عوين بر مطعنو بقنديله ياو ب5 كيلو يجمر كوا 5 كيلو تمتعطينا سرحية لولتن لأمطعمتو هاي لعداقة توسيدا تاو ن5 خندزي زوده نخنتال كخنده يودي إلى خالق لتر غيره تاو خنتال غيريو تخنتال ون بحنت معلت وديا تاو خم غير خنتال تسخنتال ناقولكو بالحريب وقوم لم يدين به ما نمسر زرعيني واللي كم خمزي يسرح إلى نسوونه يتأيقون كم تناي جزانا ناي حضرنا نزجاجو بقولك عيو اللي يجمركوا جن وطيتو صبغيو عميز بحال وقاون يسسعن وقاون سبيل أي شيء تنتسرحون دو يلان يخداين بزحت رافيت يكون كنبر مشات أو عداقة يخيديو كلهم أبدن كانن نمشت أصغربو وصيتات بالتنا أبجزن تداليوم تتحينومن تعشقومن زقربيوم جزينا نمصا كابينا بزحنا بزحتو حي بعخاني عدي كابينا نمصا أمسينا بقويسنا أرينا حاسبنا أدريقنا ياوت عتواري حون كاب نجزء نعاريو نساسيو نشتي دي يبيلي حمسي وليو تاو نساسيو خاو زا مزرويت نزرو أدرينا من اللي تقبل كاي حسب أو حاسبنا ستحنا يلنا مستوعى خير كم متاتان كندي بخندي يأخلو متينا كم تزا أخلو نشتي برسن دفن جزء نساسيو أساتينا نوقصو كيتنا نحاسوا حاسبنا سلستي مسدرقة متينا لكعنا خندي بخندي كم زلكع نلكعه لكعنا بتزا كل غيرنا حاويسنا بصوري جديدنا بصوري مداريا غيرنا نطحنا 5 الشق زلو غيرنا نشقو حدث نشرحه كم نيجزانا كم لكع كم نولعه يو نحنا نولعه عداقالو تعداقا زلو نحنا نولع لنا أفلا لين جزانا أفلا لين عداقا عين سرحن بربري يكون شري يكون طحن يكون حلبة يكون تنشرحه بقى تا جزانا نولع عداقا لا تعداقا زلا دما أو جزانا لا أنا نهر عداقا يقبرن سؤالك وي بزحس لن شيء كابن اشتي تترارف ترفزو خون باب ترفي بزح يدلن مل أقسم يمزعنيو مل حبرة سوي فتوانيو نجي صراح هو دو يولين شيء اللينيو بسرو تعي غير عري ذي تغيركو جن ترفس الذي ترفني أي ترفني نتابع 5 سنتيم تابع 25 سنتيم أي وسخن أب تجري تخيلو زنبر كينات حاسيا كم زبس حلن زجلتا ويزرو يمار بتحزي تفتير زولو سلام سرحن نابنور نمملاس سعري يجبر خمزلوا يزاربا حد خناتات تجزيه زمزو نشتي قدادينا يو بر ياو كمتو مع خلواي تساقاقاريتي ينيري جن نشتي يفت جزيه زمزو نشتي وتقدادينا هنا جن كم زيلو مقع سلام كنا لنا
እንኳን ሀገርና ኢትዮጵያ ሙሉ ዓለም ውን ሰላም ክኸውን ይጽበቅ ሰላም ትኾይንልና ለይትልና ቀትሬልና ከምቲ ናይ ቀድሚ ሕይወት ሰራሕናዮ ሰሪሕና ክንልወጥ ንኽእል ኢና እምበር ሕዚ ያው በይነ ይኮነን ኩሉ ህዝቢ ትግራይ ንእሽተይ ደርቆስቆስ ኢሉ እንዲ ተዳራቆስና እንዲና ከም እንደገና ድማ ንሰርሕ ኣለና ናፍቲ ኖርናዮ ክንምለስ ኢና ኢለ ተስፋ ይገብር ፍርያተን ኣብ ዕዳጋ ተጠላብነት ከም ዘለዎ ዝገልጻ ወይዘሮ የማር ሰብ ኣብ ስርሑ እንተውዒሉ ተለዋጣ እዩ ይብላ በቲ ስራሕ እግዚአብሔር መስገንዎ ተቐይርና ቆልዕትና ወሊድና ቆልዕትና ምሄርና ወላ ኩሎም ይኹኑ ገላገሊኦም ናቶም ትሒዝና ገዛና ሰሪሕና መነርያና ኮይና ጠሓኒትና ገይርና በዓልና ንወንኖ በዓልና ንዓና ዝኣክል እንዳሰራሕና ለውጥማ ዓብይ ለውጥ ኣሎ ግን ጥዑይ ለውጥ እንዲዩ ተሰሪሕና ተለዊጥና ነርና ናፍቲ ንእሽተይ ናይ ኩነታት ናይ ግዜ ንእሽተይ ረኻኺቡና እዩ ግን በታ ዘላ ሰላም እንድሕር ቀፂሉ ኩሉ ሰብ ሰርሑ ሰብ ኣብ ሰርሑ እንተውዒሉ ተለዋጣ እዩ ንልወጥ ኢና ከም ነበርክዎ ክኸውን እየ ኢለ ኣነ ሙሉእ ተስፋ ኣለኒ መንበሪ ገዛ ወይዘሮ የማር መንበሪ ጥራሕ ኣይኮነን ንዕዳጋ ዘውዕልኦ ፍርያት ባልትና ዝዳለወሉ ዝጠሓነሉ ዝዕሸገሉን ብሓፈሻ ናይ ስራሕ ቦታ እውን እዩ ንቐጻሊ እውን ካብቲ ሕዚ ኣብ መንበሪ ገዝአን ብምድላው የካይድኦ ዘለዋ ስራሕቲ ብዝበለጸ ንምስፋሕ ትልሚ ከም ዘለወን ገሊጸን እየን ያው ትልሚ ገዚፍ እዩ ነይሩ ዓብይ ትልሚ ነይሩ መንግስትና ጻዕዳ መንግስትና እውን ናይ ኢንቨስትመንት 1500 ኪሎ ሜትር በቲ ኩነታት ይጉላልይዎ እስካብ ሎሚ ዘይተረከብናዮ እምበር ያው ፕላን ወፂናሉ ግብሩ ከፊልናሉ ኩሉ ፕሮሰስ ወዲናሉ ክነረክበክንና ይብልናለው እሞ እሱ እንድሕረ ረኪቦምና ሰራሕተኛታት ወሲኽና ጠሓኒት እውን እተን ዘለዋ ጠሓኒት ወሲኽና ኣስፊሕና أقفحنا ناي 7-8 ناي 100 سرحتني عاوي تكال نخن قبره تلمن لنا حساب لنا قوم نخن قبر سلامنا خم إعلان حركة زيلاتنا خم تزلنا يا سلام تقينه سب صريح تلوات أيو 24 ساعة صريحنا كل لوات مقوننا قالنا أنا نتسقم سب نمن قصنا نهزنا نخلو كنقلقلن كنحجزن نخيلنا تا بوتانا زوس معنا نتزونا أمو نريا عندنا نينا هذا منريا قلنا إنا نتحنا لنا دمسين وضع خايفون بربرين شرون كتحن تلو حلوتين عقرقر نتول تلو مربا نابو حتى في قلعو سلازوعل تن تحاني تفتازو لنا بوتا تلي لما فاطينا من السانت هي ومنا أو خينا تنتوانا زقددا زلو منقستي حقز إحنا ليت مسكثريلنا بعدنا منقستي شكمين خونن نخبدن تمتوانا تحت زلو تن حد عين وركز يقولهم تم تصقمو منقست نعوم يحقز تازس معنا تاز هذنا نسات راي دا تليل فاطيني هذنا بر نحنا بعدنا خم إلنا تتأنا خيرنا علنا نخونينا بزحات يندلوا من ورين سرحة بزحات اللوا موت من ور تريفو أنا يسرح بتا كلنكم أنتوا زقبرلن كما نوالت النون اللوا أنا من ور السرحة من ور مسرح تحاني صباي كنا ميتان نتحن برورة نتحن شرو نتحن بخوخ خيلو دمس ليتي يربش أكابن قلم لنون يربشيو سلزي أب صمنا خونا اللوا تحاني وين خونا اللوا ويزرو يمار أبزئوان لعلي 15 زخون من عسي عدل سراح فاتيرانين لعلي 15 لونا قدام قالوا سانة عملوا علوم سانة حضروا
ሰናይ እንዘለዎ ኣብ ስራሕቲ ንግዲ ውፅኢት ባልትና ወይዘሮ የማር ዕድል ስራሕ ዝተፈጠረሎም መናእሰይ ስራሖም ምግቦም ኮነ መንበሪኦም ምስአን ኣብ መንበሪ ገዝአን እዩ እቶም መናእሰይ ካብ ወይዘሮ የማር ብዙሕ ትምህርቲ ረኺብና ኢና ይብሉ ኣብዚ ስራሕ ፈጠራ ብምርካበይ ኣነ ሓደ ብምስራሕ ሕጉስ እየ ካልኣይ ነገር በቃ ሰብ ከመይ ገይሩ ጀሚሮ ከመይ ተላዒሎ ከመይ ከም ዝልወጥ ትምህርቲ ወሲደ ስራሕ ብፅሒተይ ኣብዘን ጥሕኖ የሰርሕ ኣብዘን ማሽን ናይ መጥሐኒማ ይሰርሕ ካልእ ከዓ ማለት ኣብዚ ስለ ዝኾና ምግብና መደቀሲና ኩሉ ነገር ኣብዚ ስለ ዝኾና ከምቲ ይሕጉዝ ብካፍቲ ስለ ዝሕጉዝና ኣብ ካልእ ስራሕ ከዓ ተሓጋጊዝና ንሰርሕ ንሕግዝና ካልእ ኣብዚ ስራሕ ምፍጣሮ ንዓይ ፈጠረለይ ብጣዕሚ ፅቡቅ እዩ ደስ በሃሊ ካብ ዕንክሊል ካብ ነዘመል ኣብ ፅቡቅ ደረጃ እያ ዘለኹ እናሰራሕኩ ገንዘበይ ናብ ባንክ እንዳባህለልኩ ኣብ ፅቡቅ ዘለኹ ምግቢ ምሕደሪ ኩሎም ሎ ኣብ ባዕሎም ስለ ዝኾነ ምንም ዘጥፍኦ ገንዘብ የብለይን ዝተውሃበኒ ገንዘብ ባንክ እየ ዘእትወን ሕዚ ኣነ ኣብ ፅቡቅ እየ እኒአኹ ፅቡቅ ኣለኹ ንባዕሎም ተመሓይሾም ኣብ ፅቡቅ ደረጃ ኮይኖም ንዓና ድማኒ ያው ናብ ፅቡቅ ደረጃ ይልውጥና ኣለዉ የመሓይሽና ኣለዉ ኣብ ዝሰርሖ ኩሉ ዓይነት ናይ ባልትና ስራሕ ይሰርሕ ነዘጋጆ ኩሉ ሕለት ሽረጥ ጥሕኒ በረረ ኩልና ንዘጋጆ ካብ ስራሕ ከዓሚ ካብኣተማ ካንሳያ ተርእየና ካብ ኣርእና ንሕና ከዓ ንምሃር ንሰርሕ ካብ ንሰርሕ ስራሕ ከዓ ፅቡቅ እዩ እዚ እናሰርሕኩ ቅርሸና ባንክ ይቕመጥ ካብዚ ድሕራይ ዘለፀ ከዓ ናይ ዓለይ ስራሕ ከውፅእ ይደሊ ምስኦም የብስር መጉጉን ምስኦም ኢና ገዛ ኸራይና ምግን ኩሉ ምስኦም ኢና ያው ኣነ ከም መንእሰይ ደረጃ ካንድ መሃር ብጣዕሚ ብዙሕ እዩ ፀባየን ፅቡቅ እዩ ብጣዕሚ ምዕዳና ንዓና ደንቢ እየን ምዕዳና ቆልዓዮ ላዓዮ ይብላ ንኩሉ ማዕረ እየን ዝሪኦ ያው ንሰን እውን ሓይመ ኢለ ከይበላ ወላ ሕማመን እውን ንሓይማ እናሃለዋ እናተፃወራ ኣብ ስራሕን እዮም ዝዕላ ስራሕን ወኪረን ይፈዳ ኩሉ ግዜ ዕረፍቲ የለን ኩሉ ግዜ ኣብ ስራሕ እየን ያው በትናተን ደረጃ ድማ ንሕና ካብአን ተማሂርና ክንልወጥ ኣብ ፅቡቅ ደረጃ ክንበፅሕ ንሓስብ ብጣዕሚ እየን ጠንካራ ኩሉ ግዜ ናይ ስራሕ ሰብ እየን ፅቡቅ ኣነ እውን ታኦም ተማሂረ ከምናቶም ክኸውን እየ ዝደሊ ንሳ እውን ብደንቢ ተኸባኺባ እያ ተነረና ብፅቡቅ ኢና ሕና እውን ነምስግና ንቐፃሊ ከምቲ ሒዘዮ ዝኒኹ ገይረ ብተወሰነ እንዳዓወርኩ ከምቲ ዝሰርሑ ዘለኻ ስራሕ ከይንዓቅካ በቃ ሰጢልካ ሰሪሕካ ንክልወጥ ይሓስብ ንዓርሰ ተለዊጠ ሰብ ከምቲ ንሳ ንዓርሳ ተለዊጠ ካልእ ሰናዕና ትልውጠና ኣላ ከምኡ ካልእ ትሕግዝ ያው ኣነ ሰሪሐ ቁርቦ ሃሊለ ካብአን ካብ ወይዘሮ የማር ከመን ክኸውን ትንቢት ኣለኒ ድልየት ኣለኒ ካብ የማር ዝረኸብኩ ትምህርቲ መጀመርያ ኣነ ቅድሚ ናብዚ ምምፀይ ኣብ በደገ ይሰርሕ ብደገ ምግቢ ገለ ገንዘብ የጣፍእ ነይረ ኣብዚ ግን በቃ መደቀስየ እዚ እዩ ምግበይ እውን ኣብዚ እዩ በቃ ዝተደለልና ይመፀና እዩ በቃ ገንዘብ ክንዓቁር ከም ዘለና ካልኣይ ነገር ሰሪሕካ ብንእሽተይ ክትልወጥ ከም ትኽእል ምኽሪ ማዕዳግ ስለ ንረክብ በቃ ሰሪሕካ ንክልወጥስ ሰሪሕካ ከም ትልወጥ በቃ ብዘይ ተስፋ ምቁራፅ ሰሪሕካ ለውጢ ከም ዘለስ ተማሂረ በቃ ኣደይ ካብ ጠንካራ ሰባት ዝብሎም ሓደ እያ ማለት ብዙሕ ሰብስ ካብኣ ክመሃረሉ ዝብሎ ነገር እንተሃለዎ እንታይ ድዩ ኣባና ጀኔሬሽን እንታይ ኣሎ በተለይ ኣብቲ ናተይ ዕድመ ከባቢ ብዙሕ ምሕሳብ ኣሎ ካብ ብዙሕ ምግባር ሕጂ ኦልሞስት 2 ሰዓት ሙሉእ ንሓስብ ንዝኾነ ነገር ክንገብር 10 ደቂቃ ንዘይንምክሮ ነገር 2 ሰዓት ሙሉእ ንሓስበሉ ግን ካብ ማዘረይ ዝሪኦ እንታይ እዩ በቃ ኣብቲ እናሰርሐት እያ ትሓስብ ማለት ስራሕ እናገበረት እያ ትሓስብና ኣባና ዘለው ጀኔሬሽን ይኹን ካልኦት ኣሕዋትና ካብ ኣደይ ክመሃረሉ ወይ ዝሓስቦ ነገር እንተሃሎ ማለት ምስራሕ እዩ ካብ ብዙሕ ምሕሳብስ ምስራሕ እዩ ካብ ኣደይ ዝመሃሮ ነገር እንተሃሎ እሱ እዩ ብዙሕ ግዜ ደኽሙኒ ገለ ክትብል ኣይሰምዓን ወላ ናይ ሕማም ኬዝ እንተጋጥማ እንተሎ ሕማማ ተቋቒማ ናይ ምስራሕ ባህርያት ኣለወና ንሱ ነገራት ብጣዕሚ ክሓልፍ የደልን ማለት ኣደይ ስለዝኾነ ስለዘይኮነስ መብዛሕትኦም ሰባት ዝርእይዎ ነገር እዩ ዋላ ሕሙዎ እናሃለወት ስራሕ ቦታ ትኸደሉ ግዜያት ብጣዕሚ ብዙሕ እዩ ከምኣቶም ንዝበሉ መናእሰይ ዘሕልፍዎ መልእኽቲ እውን ኣለዎም ስሒ ምስ ዝኒአ ኩነታትን እንታይ ዝበሃልን ሰብ ሰንፈላል ኮይኑ እዩ ናይ ስራሕ ምስኣን ኣሎ እዩ ትኽክል እዩ ግን ስራሕ ከይንዓቅካ በታ ዘላ ዋላ ታንእሽተን ከይንዓቅካ ስራሕ
أبتا أتخيل أنجر كم سرح أدلي كيتلوت كسويتل تزلتك سرح تنعق ولا نجا ولا بزناسة ولا بزخنة نسرحها يا خوف فوضو نزع كثير فوضو نزع زلو قوم يسرح خير عاو سريحهم كل وقت إدلا هذا اللي من أسي مالتي سند أتانا تمهيرن كما نخسر حندلي سرح زيول من أسي كلهم زقباني سرح خينا عكا تزلتك بتاخذ غيرك سريحا نخلوتو عبز أوان سرح ألوونت كم هاجر كونه كم كلل فتاني كوين زولو قدايو عدل سرح المفتار بمنقستي قبر زلوز عري كم زلو خوينو والكسباتك انتاي كقورو ألو من زبل حتوون كم زيبلا سرح اللون تاز حازا زين ديو بربرة زين دي حرج زين اشتايو زي عبيو زي كزيفيو ولا ما يصيروا يدخل تاز حازا طبيعي سرح اللون بعلو إذا أتاونا تغيرو تنزل سرحة كلي تراي شرح لنا شرح ويل كازي كونه بعلها أنت حامق أنت يطبق إلك فتشكا قلوتك حويسكا نداريخا زيكم زي إلك استخاخلك ميركا يد حويسو بعلو ولا تنشتي جمرا يكون ولا تلعل ولا يكون بيدن حوسك سرح اللو السرح سب تيتعوتن تيتغيرن تيتلوتن أي تعرفن من قال سدتن كالوت أجماتن يخون زلو سرح ألوونت نمفتح زيجاتات سرح انتين عقو عبزخ الو زفر سرح بموفر عرسوم كيلوم نخالقتون متراف كم زكال مرأي عين ويزرو يمر كالوت سرح زيبولوم من أسين دك أنستينون أسرن بمسعب بعلوم كيلوم نخالقوت عدل سرح مفتار عبزخ الو نتفتات كوافر يقبأ مال اختنعيو سنة جزيم